ٻڌ ڳچيءَ ڳل پايان جيڪر، پرچن ڏير ڏکيءَ جالا پاند ڳچي، هي پاند ڳچيءَ ڳل پايان جيڪر، پرچن ڏير ڏکيءَ جالا پاند ڳچي. آ پهرين پرچي وو مون گهر اچي ميان، پهرين پرچي وو مون گهر اچي ميان. وو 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 روئي هون درايان جيڪر، وو پرچن ڏير ڏکيءَ جالا پاند ڳچي، آ پاند ڳچيءَ ڳل پايان جيڪر، پرچن ڏير ڏکيءَ جالا پاند ڳچي، هي پاند ڳچي. آ ونگيا هوند وو وارن سان ميان، ونگيا هوند وو وارن سان ميان. وو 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 ڏانگا هوند ڏايان جيڪر، ڏانگا هوند ڏايان جيڪر، وو پرچن ڏير ڏکيءَ جالا پاند ڳچي، هي پاند ڳچيءَ ڳل پايان جيڪر، پرچن ڏير ڏکيءَ جالا پاند ڳچي. آ مهندي هنا وو ملير جي نا وو ملير جي ميان. وو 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 لال لڱن کي لايان جيڪر، وو پرچن ڏير ڏکيءَ جالا پاند ڳچي، هي پاند ڳچيءَ ڳل پايان جيڪر، پرچن ڏير ڏکيءَ جالا پاند ڳچي، هي پاند ڳچي. آ اصغر چوي وو عشق وارن سان ميان، اصغر چوي وو عشق وارن سان ميان. وو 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 ڪهڙو سينو سايان جيڪر، وو پرچن ڏير ڏکيءَ جالا پاند ڳچي، آ پاند ڳچيءَ ڳل پايان جيڪر، پرچن ڏير ڏکيءَ جالا پاند ڳچي، هي پاند ڳچي. آ فرمائي ايمان ۽ سلامتي عطا، عافيت عطا فرما، چڱي ڀلايون نصيب فرما. مديني واري سائين جي صدقي دين جي سهڻاين تي شريعت مطهره تي عمل جي توفيق نصيب فرما. اسان کي، اسان جي اهل و عيال ٻچن کي نيڪيون سعادتون نصيب فرما. خلق جي محتاجي کان بچا يا رب ڪريم. اسان جا جيڪي بيمار آهن انهن کي، اسان کي هر طرح جي چڱا ڀلائي نصيب فرما. جن به دعا جي لاءِ چيو آهي، ڪريم رب انهن جا نيڪ مقصد پورا فرما يا ارحم الراحمين. اسان جا جيڪي به عزيز و اقارب، مٽ مائٽ، واسطيدار جيڪي ايمان سان جهان ڇڏي ويا، تن تي رحمتون نازل فرما. سڀني کي جنت الفردوس ۾ بلند درجات عطا فرما. ڪريم رب انهن الله وارن جي صدقي ۾ اسان تي پنهنجو ڪرم فرما، رحم ۽ ٻاجهه فرما. حضرت روزي ڌڻي سردار، ڇٽ ڌڻي سردار، ٻيا جيڪي مشائخ آهن، يا رب ڪريم سندن روحاني نظرون اسان سان هر وقت شامل حال فرما. جماعت جي ڪکن ٻچن ڏي هميشه هر طرح جو خير فرما. جماعت جي رزق ۾، مال ۾، دين، ايمان، عزت، آبرو ۾ برڪتون فرما. پريشانين، مصيبتن، تڪليفن، دردن، غمن کان ڇوٽڪارو عطا فرما. يا ارحم الراحمين. جن به دعا جي لاءِ چيو آهي، انهن جا جيڪي به مقصد آهن، پنهنجي محبوب مديني واري سائين جي صدقي ۾ تون ڄاڻين ٿو. يا رب ڪريم سڀني جون محافظت فرما، مدد فرما. مديني واري سائين جي صدقي ۾ انهن جا معاملا ديني دنياوي خوش اسلوبيءَ سان حل فرما. صلي الله تعاليٰ عليٰ حبيبه سيدنا محمد وعليٰ آله وأصحابه.